مهرانی درود سر باتن پا بلوچ راجا مردار چار کشم ارجع گهر کجاش میں زندمان وشوا شرفنده مرچی ما پدا بی ایس او پولیٹیکل ہسٹری یا کہ بلوچ سیاسی ہسٹری سرا گپ کنا کہ میں مہمان وجہ ایڈوکیٹ عمران بلوچ کہ ما گستگی باہر تھا بی ایس او ہمانی جند دور اور گست شست دے کور گستگی ہسٹری سرا گپ کرتگا ارکسا میں گستگی مراگش نچار تھا ای علامہ بچاری تاکہ مروچی کی میں درہاں جوست یا کہ مروچی کی میں خبر گوں گستگی باہر ریلیٹڈ ہیں بس بندوق بلے مرچی ما مروچی کی حالت سر گپ کنا مروچی ما بلوچ پولیٹیکل ہسٹری سر گپ کنا مروچی ما مسلح جدوجہد سر گپ کنا مروچی ما فدائین سر گپ کنا مروچی ما بلوچستان آزادی بابت اور پارلیمنٹ مروچی پارلیمنٹیرین رویہ سر گپ کنا گوڑا دلگوش کنا میں مروچی کی مراگشے دومی بہارا اور دیکھے گپے گو عمران بلوچے گپو گال کنگا چھ پیسر میں گپے دا کنگ لوٹا کہ میں شرف مندہ کو دس بندی ہے میں چاروں کنا کہ گدان ٹی وی یوٹیوب لنک کا یوٹیوب میں چینل سبسکرائب کنی تاکہ گیشتر سے گیشتر مردم مارا بیچارا تو میں توار تک دورتر مردوں سر بھی تھے مارا شما ہمیں یکی کمک کے پکا رہے ہیں میں امید کرنے کہ شما ہوتی بہرے کمک کا مارا کرت کنے یک عرض ضرور کنا جی بیسیکلی جی ملو یہ دورہ کے منی دانشتہ کو منی کنسرن موجودہ دورہ 2024 2024 ما نشتگاں بلوچستان کے حالات جیڑا ہاں منی کنسرن بلوچ نو دربرہ بلوچ نوجوانہ بلوچ اسٹوڈنٹ بی ایس او نئے کیونکہ من بی ایس او پیداوار ہو منا عزیز ہے مرچی بلوچ جیڑا نہیں گپاؤ بلوچ نو دربرہ ہے منی خاطرہ یہ سو مرچی دورہ ایمنے ماضی ضرور اس سے تو ہمیں حسابہ ماضی ایک قصہ کہانی لیلا مجنو آنی شہ مرید مثال دے گا ایک وجودہ چینج کر رہے مرچی میں چیڑتے ہیں مرچی میں پولیٹیکل ضرورت چاہیے ڈیبیٹ ڈسکشن سوال آئی سرا بی بی کی مرچی میں سرزمین چونے اور کجاں وڑے جیڑانی آما چے مرچی میں قوم کجاں وڑے جیڑانی آما چے مرچی ڈیبیٹ ڈسکشن موضوع چے بھی مرچی سوال چے بھی آئی جواب چے بود کود کا مطلب مرچی میں بحثیت قوم ایک سخت دورہ چے گزگا انتہائی مشکل دورہ چے میں گزگا جینوسائیڈ مسنگ پرسنز اجتماعی قبراں لاشاں آپریشنز پولیٹیکل کنسپائریز شارٹ ٹرم مسنگ پرسنز لانگ ٹرم مسنگ پرسنز انو آپریشن آنی اعلان بوتا منی خاطر آئی عرض کرنا گا کہ انو جرمن ایک پولیٹیکل فلسفر داد کا بلوچستانہ مارٹن ایکس مین کتابیں لکھ فیوچر ہے سرا تو بلوچ موجودہ جیڑانی سرا آج کا اگر ریسرچ کرنے کے خاطر بود کا سیکنڈ کتابیں بیتے پولیٹیکل ڈسکشن خاطر اسی جی بلوچ انٹلیکچوئل خاطر منا بیبر آنی کر رہا کہ منا موجودہ پولیٹیکل سینوریو کنٹمپرری بلوچ پولیٹکس سے سراسر پڑی بے دیاں یک تو ایشے کے ظاہر ہے ملیٹنسی حوالے آچے اتھینٹک انفارمیشن گراؤنڈ مردمانی کر رہا نیستے ماں سوائے سوشل میڈیا ہے لیکن ایبے تو ہستے ایڈورڈ سعیدہ پچار فلسطینی حوالے آچے فرانس پہننا پچار الجزائر حوالے آچے انٹلیکچوئل بودتا گا رائٹنگز کو تا لیکن تو کے چیز جانتا اور وطی پولیٹیکل مومنٹ ایک کاؤنسلر بودتا گا ایمبیسیڈر بودتا گا میں اے لیک کرنا گیا جو کہ تے شروع ڈسکشن ہے ایشی کمی من سک باز محسوس کو دومی من واقعی پریشان بودتو کہ بلوچ انٹلیکچوئل آ لیوالے مطلب مارٹن ایکس مینات کا یا انو کے کئی بیران بو نام چوکس کی فور ایگزامپل آپ بیات کی جی بلوچ انٹلیکچوئل ان کر رہا منا بیبر منی خاطرہ مزن ایک پریشانی اور آزمائشی بو من کئی کر رہا بیبر نہیں یک دو کر رہا من وقت لسٹ بنائے من بورتو نے منا شرمندگی بو اور ڈسکشن آچے کہ منی مردم صحیح نہیں تھا کہ بنیادہ بلوچ کیس چے پولیٹیکل مومنٹ چے ہے پرچا چس بوتا چون چس بوتا کجا حدث کا سر بوتا چون دیم روی آئی چونے اور ڈیبیٹ ڈسکشن چے یک کیا گوشت کی جی من تقریباً صدا چے برس کے کتاب لکھے تھا تو آئیے ریپلائی گوشت کے sorry to say your books are none of my business because these are irrelevant these are useless for your nation even useless for me as well یہ تو contemporary situation اس طرح politics اس طرح وطی قومی مومنٹ اس طرح ایچ نہ لکھے تگے مرچی بلوچستانی تو کا آپریشن بو گئے پنچمی جنگ بو گئے تئی مسنگ پرسنز ہزارانی تعداد تو کہاں سرکار گوما نو چائنا وڑے یک ملک کے رائٹنگز استا گونے باقاعدہ تی مردمان جنگائیں بلی تی موضوع ہے کہ لیلا کیا مجنو کیا شہانی زلف چونے زلف تا آئی باب ڈسکشن مطلب ہمیشہ تو منی گرزم ارزم ہے بی ایس او استے باتی جاگا ہے باقی اسٹوڈنٹ آرگنائزیشن استا ماضی ملیٹنٹ آرگنائزیشن بودتا انڈر گراؤنڈ آرگنائزیشن بودتا بالکل ٹھیک ہے پارٹ آف دی ہسٹری ہے مرچی یہ جیڑا چے ہاں
بانداتا چیبو گئے بلوچے رکے نگے خاطرہ ہر بلوچ صحافی ہے جرنلسٹ ہے وکیل ہے انٹلیکچوئل ہے رائٹر ہے استاد ہے اسٹوڈنٹ ہے آئی رول چیے آ رول ما شما ڈیٹرمائن پہ کرنا پوائنٹ آؤٹ پہ کرنا اور وتی کنٹریبیوشن وتی زمین خاطرہ پہ کرنا نہ تو ہنو مل کے ایک کاؤنٹر انسرجنٹ گروپ سا اسٹیٹ کے اما پالیسیز آ بلوچی خاطرہ شرط کدی نہ بوتگا بل نو آ کل کی وتی ازائمانی اظہار کنگا آئی گما جن نے باقاعدہ قوت گونا. تو ریکویسٹ ہمیشہ کہ ڈیبیٹ ڈسکشن سوال موضوع یہ چیزی سر باید مشورہ پہ کرنا نہیں کہ مرچی کجاچے میں چونگ گزگا دیم طرح چیبو گیا بلوچی پہ کوتی بچہ نہیں کو رکھے نہیں. ہمیں جستانا منگو منیر بادینی صاحب رچیزی وادو ساری منو انٹرویو کو اڑا آئی ار ہمیں جستار کو کہ میں وادے کے ایدے کو کوما چار ایون کہ میں ادا ما چاراں ادا امریکہ کے ہمیں کہ آزاد کرتا ہما مردم کے آزادی جدوجہد کرتا یا کہ تو ہم کتاب انچارے دنیا کے لٹریچر بوتے گا یعنی ایشان ہوں کتاب لکھ کے تھا کہ آ کے لیڈر بوتے گا قومانی آیا ہوں کتاب لکھ کے تھا اور ہما کے دانشور بوتے گا قومانی گوڑا دانشور مدام گشتے کہ سوسائٹی لیبارٹری ہیں کہ آ چیزیں ڈائگنوز کرتے ہیں گوڑا میں ادب کے تو چاہ رہے گوڑا میں ادب تہا مطلب تو حالات تئی ادب گن تئی مرچی کا گون نہیں تئی مرچی کے مردوں 2024 نشتار 2024 علم 2024 نالج زانت تورا گون بائے دیں نو مروچی کی ترا یک چوشن کتابیں نہ رسی کہ تی سوسائٹی بدل بگا مطلب ہزاراں کتابیں نہیں تو مثال دات کرت کنے فرض کر تئی تھا آدھے چیزیں بل تو تی تو کلچر جنوسائڈ اس طرح تو ایک کتابیں نہ لکھتا نا تو آئی سر لکھت کرت نہ کنے ٹھیک ہے مردمانی سر کے آئی کہ ریاست ڈائریکٹ والے ایٹمی دھماکہ تیبو یہ دیکھ ملک کی بوتے اس طرح لٹریچر ہے مجھے پورے باب بند بو نا تئی ہمارا پولیٹیکل کے تو سمبولک طریقہ چھو لکھ گا تی فکشن پورا خالی ہیں چاہے وہ تی شتی جند قوما سدگ آئیں اس ایشر کیس استا ایش پیش تی ہم ریئلٹی بھی ہیں چوشیں کہ چاہے پاکستان آئے گا چاہے بعد یہ چیز بوتے گا نا پیسرا و ہماری مورلٹی بوتے گا بحال بوتے گا مرچی تی مورلٹی زنی جند ہونے استا ایشانی تو اظہارہ نہ کنے نہ ریٹرن نہیں تھا سر ما نمی عرض کرنا گاؤں نا ما یہ نظانا کہ قومی طریقہ نہیں خاطرہ مختلف پیڑ بار مختلف مردمانی رول آئیڈینٹیفائی کرنے کی اور کنٹریبیوٹ کرنے کی تو دوسرا کتاب پہ لکھ تے قوم بارے نہیں تے سرزمین بارے نہیں ای موجودہ جیڑا نہیں بارے نہیں تو گوڑا فائدہ نہیں آ کتابانی ڈسٹ بین خاطرہ بیتنا ایک پکوڑا والا خاطرہ بوت کت کرنا تے سرزمین قوم راج خاطرہ فائدہ مند نیا تو انجو کو شگئی اول تو سوال ہے یہ وقت گوڑا وقتی تو کا مزن ڈیبیٹ ڈسکشن ہے انٹلیکچوئل کہیں دانشور کہیں اور بلوچ دانشور نو کہیں کتاب رائٹنگ کجام کشاب کتابہ کے بلوچانی سراہاں بلوچ کنٹمپرری پولیٹیکل ایشوز آنی سراہاں اور شر بڑے آئی لائٹ کرنا مطلب لینن گوشی اگر گورکی مبوتے نے اور اسپیشلی آئی نام ناول کے استے ماں مبوتے نے شاید تیری کی وڑا نبوت تگت اور دس کا من شاید کامیاب بوت کت نکو انجو کے ما گندگا اگر ایڈورڈ سعید مبوتے نے یاسر عرفات نبوتگا پی ایل او نبوتگا انچو کے اگر فرانس فینن مبوتے نے انچو کے اگر تی رسل مبوتے نے تو الجزائر ریوڑ نبوتگا فرانس وغیرہ نبوتگا ایون محمد علی کلے اگر مبوتے نے تو ویتنام میں وڑ نبوتگا تو چوشے بعض مردم استا مردمانی رول استا مطلب مرچی بلوچستانی تو کا 2000 رندہ سرکار پالیسی ایشت لانگ ٹرم مسنگ پرسنز مطلب علی اظہر بنگلزئی 2000 آچے مرچیز کا گارے آچے میں پالیسیاں اگر معشومہ سمجھے کی کوشش پہ کرنا لانگ ٹرم مسنگ پرسن ڈاکٹر دین محمد لانگ ٹرم مسنگ پرسن ذاکر مجید لانگ ٹرم مسنگ پرسن زائد کرد لانگ ٹرم مسنگ پرسن بعضی تگا مرچی شارٹ ٹرم مسنگ پرسن ڈیلی بنیادہ اشتو دا چست پہ کر 2 سے لاشا دور پہ دے 5 روچے رندہ 10 روچے رندہ 12 روچے رندہ 2 سے ہفتے رندہ یک اہلیالا پہ کا لاتے نانی سرا بوگس ایف آئی آر پہ کا سی ٹی ڈی حوالے پہ کا اے ٹی سی یا کیس چلائیں یہ پالیسیز ہمارا شمارا ڈیبیٹ کرنے کے ڈسکشن کرنے کے لیے ضرورت ہے بلوچے دانشور آرٹیکل لکھی کتاب لکھی وتی براتانی سرا وتی پولیٹیکل ایشوز آنی سرا کلاک بندی اور آئی موضوع ایشے کہ فلانا ہے جیکٹ شر جیکٹ بوتا یارا بھی جیکٹ بوتا بلوچ کرا ایک ٹائم بازے جیکٹ آنی سرا آرٹیکل لکھی نشتہ ڈنا تی مسنگ پرسن آنی حوالے آچے ہزاروں ٹاپکس استا ایون ہمیں ٹاپک تو کا
دیگر لاتے ٹاپک در اتکوت کا کہ بلوچ پرچا لکھ گا نزورے پرچا وتی ہی روزانی سرا لکھت کت نکا آہنی اسٹروزن دیما آرتکت نکا مطلب ٹیگور گوشی کہ اگر بنگالی تحریک مبوتے نہیں اور قید سالی مبوتے نہیں من نہ بنی تگتوں تی کرا قید سالی استے تی کرا جو کہ تو گوشہ کلچرل جینوسائڈ استے تی کرا نیکرو پولیٹکس استے تی کرا شارٹ ٹرم مسنگ پرسنز اور لانگ ٹرم مسنگ پرسنز استا کاؤنٹر انسرجنٹس گروپس استا ڈیتھ اسکواڈ استا یک تو اے چیز دنیا پیرلل یک کے ٹیما ایک جاگے تحریک کے خلاف استعمال یک ٹیما نبوتگا یک کے موجودہ دورہ چکا کے لیٹسٹ ریسرچ ڈیبیٹ ڈسکشن پبلیکیشن بلوچ چی سرا پیدا کی ارکس گوشی کنٹمپرری ورلڈ تو کا بلوچ پولیٹیکل نیشنل اسٹرگل وڑے اسٹرگل دنیا تو کا نیستے گلوریفیکیشن ایشی تو کا استے اور دنیا ہاں اٹریکٹ کا نگائیں بلے اے ڈیبیٹ اے ڈسکشن میں کر رہا نیستا میں کر رہا سے کہ جی مطلب تاریخ بھی استے نا اور تاریخ وقت غوث بش 20 انجوے میرگے 20 سالے رندا قوما راجا یا ریجیکٹ کو آئی پولیٹیکل تھاٹس ریجیکٹ کو من تو کرتی یا نہ کرت بلے قوما راجا ریجیکٹ کو دیگر باز نواب خیر بخش مری صاحب نہ پولیٹیکل پارٹی استے نہ تنظیم استے قوما یزو تو تاریخ وقت حالات لیڈرہ پیدا کر وتی پلیٹ فارما پیدا کر پروگرام دا لیکن طرح میں کنٹمپرری ایشوز آنی سرا ڈیبیٹ کرنے کی ہے ڈسکشن کرنے کی ہے قومی رہنمائی کرنے کی ہے غوث بش بیزن جاؤ رازق کور جالب ہزار خان شیر و مری گل خان نصیر قوم وتی شانی فیصلہ کا ہاں ڈیبیٹ ضرور بھی بان ڈسکشن ضرور بھی بان پورا ایمانداری ہے بنیادہ جی غوث بش بیزن جب ہی موضوع آئی وے آف پولیٹکس موضوع بیعشی سراکی کی بنیادہ ڈیبیٹ کرنا نہیں ڈسکشن کرنا نہیں جی گل خان منصیر ہے جی آزار خان بیجارانی ہے جی آغا عبدالکریم صاحب ہے جی شہید نواب نوروز خان صاحب ہے وقت جبر بھی استے تاریخ فیصلہ استا لیکن مارا شمارا ہر کسا چھ منی ذاتی طور پہ ہمیں دست بندی ہے کہ بلوچ سرا مرچی دورہ انتہائی سخت دورہ چھ دا گرونڈا کس بیتے بیچاری تے سخت دورہ چھ تی قوم گزگائیں اما پریکٹسز ریڈ انڈیا نے گما بوتگا یک سیڈا چھ بلوچی گما بوتگا اما پریکٹسز سب کنٹیننٹ دورہ قومانی گما بوتگا انچو کہ تو مذہبی مرگمانی نام گئے پولیٹیکل کیڈرانی نام گئے من انو یہ پریکٹساں گدنگا ہوں برٹش کالونیئر ارائے ہما پریکٹسز ہما رائٹنگز تو کا ہاں آئیا سب کنٹیننٹ آدھے کا قومانی راجانی سرا اپلائی کرتا سجے تیوریز سجے کانسپائری تیوریز اے بلیک انگریزا وانتا سمجھتا پہمتا بلوچی سرا اپلائی کرنا گئے اور آیتوں کا اناؤنسمنٹ آرتا مزید مین وائل پیرلرلی انچو کے رابرٹ جی ورسنگ کو شگائیں باقاعدہ وتی کتابیں تو کا پولیٹیکل تھنک ٹینک یا پاکستان چائنا نیکسس سے تو کا باقاعدہ کو شگائیں کہ جی بلوچستان تو کا چائنا باقاعدہ کاروائی کرنا گئے باقاعدہ بلوچان جانا گئے باقاعدہ آف دی ریکارڈ آئی ملٹری ادا بلوچانی خلاف نسل کشی کرنا گئے ڈیبیٹ ڈسکشن یک تو ایسی اے بھی اور تئی اے قوم اے راج پولیٹیکلی وتی نزوری بنیادہ نہ سمجھے کہ انہیں کے باقاعدہ نہ سمجھے کہ بنیادہ تقسیمی اور ترس سے شکار ہے اے ترسا چونڈ ختم کرنے گی ایشانہ تو چور فیس کت کرنے اگر ایشانہ تو فیس کت نہ کرنے تو سروائیو کت نہ کرنے تئی وجود ختم بھی تو گڑا ریڈ انڈین نہیں بنے چونکہ ریڈ انڈین تاریخی کتابانی تو کا دوست گراؤنڈا نہیں استے باقاعدہ دمن گندگاؤں کہ تئی قومیں تو کا اما کے رد انقلابی قوت تئی اما کے کاؤنٹر انسرجنٹس فیڈریشنسٹ ڈیتھ اسکواڈ منشیات فروش اما ہمسایہ قوم یا تو کے مردم کے آوار بینیفیشریز ہوں یہ چکم محاذ ہوں یہ سجے محاذانی تو مقابلہ اچ وڑا کت نہ کنے باقی یہ کہ بلوچ یہ سرزمینہ اوپن پولیٹکس بھوت کت نہ کا تو چکا پارٹی بنائیں تو تنظیم بنائیں تو بی ایس او بنائیں بی ایس او ریوائیو کرنے کی کوشش پہ کا ادا اوپن پولیٹکس تی گراؤنڈ ریالٹی سب کنٹیننٹ بڑا یک چیزیں انگتا تو کم گشنت اشترا فرد کا یکی وشک اوپن پالیٹکس حوالے
و اگه آزادی پسندانی تاما چارا اودا هون همیش وایرسی تو گوشه که یک کمی است ایمان همی که پارلیمنتری تاستا و اودا هستا نه چیزی مردم که بلوچستان یک کریٹ واسطه نه کارم ولی یک مستری خرابی منی چما ایشن چونا یک حقیقت وہ ایشن کہ تی سیاسی نظریے بھی تی قومی نظریے بھی یا تی چونے لٹریری بھی تے ہر 50 سالہ چی بعد نظریہ فلسفہ آؤٹ ڈیٹڈ بانگ 2000 سال سک باز کوہنے گپے نو مرچی گے تی دور نشتگی مردم آرا مرچی گے دور زندگی نو مرچی گے دور مردم چاکر خانہ مسم جا رہی کہ آئی ہیومن رائٹ سے وائلیشن کرتا یا آئی دورہ چے کرتا آرہ تو مرچی کمپیئر کرتا نہ کنے اور جب تک تو تر اپڈیٹ نہ کنے ہوتی سیاسی سوچا ہوتی لٹریری سوچا تو مرچی گن دنیا تا اوار بود کرت نہ کنے میں مستر نزوری ہمیشہ کہ ما اپڈیٹ نہ ما اشتاتا گا جمود شکارا گیشتر اجتماعی صورت پاؤں منی یہ کرزیشے کہ جو چلو شر ما آیا چیز زیادہ ہے موضوع کو زیادہ انٹرسٹڈ ہوں میں ماضی پرستے نہ ہمیں خاط کرا جیڑا چیاں مسئلہ نہیں منی سرزمین کو میرا جیڑا چیاں آ زیادہ اہم ترے اے ٹرم ما اکثر یوز کرنا جی آزادی پسند منا ایک توشی کیشی کو ذاتی طور پہ اختلاف ہے دومی کجا ہم بلوچی آزادی پسند نہیں تو نہیں یا من تو کم از کم استر وجہ اسے جی آزادی پسند یعنی اچانک ایک پولیٹیکل سلسلے بنے بلوچان محسوس کو جی آزادی ایک چیز ویستے مارا دیکھ بھی یک شاید لیمیٹڈ گروپ پہ استے آئی یا گوشن آزادی پسند ایوڑ نہیں بلوچی مسئلہ نہ تیلے نہ گیسے نہ سیپے کے نہ سیندکے نہ ریکارڈ کے نہ اقلیت تو کا آیا گے نہ ریفارمسٹ پولیٹکس سے کہ پاکستانی دا ریفارم کاری وتی پارلیمانی ونگزانی تو کا بلوچستانی تو کا ڈنا تو بلوچ وش بھی تو بلوچارا یک ویلفیئر پولیٹیکل پالیسی بھی فیڈریشن بدا بلوچے نیشنل کوسچن مسئلے 1948 سے حادثے گما ہم گرنچے بلوچ مسئلہ ادا ہے ایک اشک جی آزادی پسند کئی آزادی پسند ہے کئی آزادی پسند ہے تو سمجھے نہ سمجھے محسوس کرنے نہ محسوس نہ کرنے مننے یا نہ مننے تو غلام ایک تو عشق یہ کہ ہر بلوچ آزادی پسند ہے آزادی برستی کجام مطلب کم بختے یا بدبختے کیا یہ آزادی برستی آگوشی من نظور نے استے کس بیتے اعلان پہ کا اوپنلی وتی خواہش اظہار پہ کا گپانا چیر دے پولیٹیکلی بہمانی کنک مفاہمت شکار بوگ ایشو ضرور رستے کہے مفاہمت شکارہ کمپرومائز جا وتی کسانے مفاداتانی خاطرہ منی نزدیکا بلوچ مسئلہ 1948 سے آغا عبدالکریم جنگ نہیں ایک پولیٹیکل موومنٹ ہے نواب نوروز خان نے ایک پولیٹیکل موومنٹ ہے سلسلہ چل لگائیں انچو کہ علی محمد مینگل شیر و مری پدا ہزار خان بیچارانی شہید سفر خان زی 73 چے 2000 اور 2006 چے انور مرچیز کا ایک سلسلہ ہے نیشنل اسٹرگل چلے پولیٹیکلی اسی قوم میں استے ڈیبیٹ کا ڈسکشن کا جست کا نا جی ترا پولیٹیکل ریفارم میں ما دیا جی ما ترا پولیٹیکل بیٹرمنٹ خاطر دیا جی پارلیمنٹ تو کوئی چیز استے جی 73 آئین استے یا جی ما نزان بلوچ مسئلہ چے ترقی مخالف ہے تو منا سوئٹزرلینڈ کانسٹیٹیوشن ابے دے تو منا سوئٹزرلینڈ ترقی ابے دے مسئلہ آنے مسئلہ بلوچ گوشت نہ بیان کو تنکا پدا ما بدبختی ہے کہ انٹلیکچوئل ڈیفیشنسی استے ڈیفیشنسی یا تو ترس یا کمپرومائزڈ پولیٹکس وتی ذاتی کسانے مفاداتانی خاطرہ مطلب یہ بعض پولیٹیکل پارٹیز پارلیمانی آئی 8-10 سال تقریران پیچار مرچی تقریران پیچار وتی تقریران ریجیکٹ کرنا کہاں تو انچو کہ بی ایس او جوستا ہے نا بعضی نو انکار کرنا ٹھیک تی 8 سال 10 سال پیشتر بیا پریس ریلیزان کشنا تقریران کشنا تی تقریر چیاں مطلب من اسٹوڈنٹ پولیٹکس سے سارا ایک ریسرچ کرنا گا ہوں گا تو کمپیئر نہیں اور چیز ہمیں کا زیادہ ایک تو من سمجھت فی الحال آؤٹ ڈیٹڈ ہے یا پھر پورا بت کتنا کا لیکن ہمیں سلسلہ چونکہ آن دی ریکارڈ ایک چیز ہے ہمیں ڈسکشن اتوار یہ سجی چیز منی کے راستہ کور خان صاحب یک من آرٹیکل رستے ایک 96 تا ایک آزاد نامی میگزین پبلش ہوتا حفیظ حسن آبادی ایڈیٹر ہوتا 96 سے منگا پاؤں کہ میں اسکول ابوتا گا تو اسکول ابوتا گے منا انو آئی میگزین ایک تاکہ رسید 96 سے آئی تو کا کور خان صاحب ایک آرٹیکل ہے اس کے من آرٹیکل وانت
پدا من شتا کور خان صاحب کرا منی اویلی ملاقات تقریباً 2009-10 سے من گپ پاؤں من شتو من چارے کور خان صاحب گو من ڈسکشن لگے کہ مرچی 2010 سے گو من گپ پائیں ہمیں گپ آرٹیکل تو کا من 1996 سے من گوشت آیا ایک منی کر ریکارڈنگ استے منگو کور خان صاحب تی مطالعہ اشتا تھا تی انٹرسٹ ختم بوتا یا تو سمجھے گئے کہ بلوچ پولیٹیکل موومنٹ ہمود اشتا تھا جیڑا کونے نے کہ تو 96 تے لکھتے گیا میں گپان مطلب ایلن ٹوفلر تھرڈ ویو سے آئی تو کم آرٹیکل تو کا مثال ماں مطلب ابن خلدون مقدمہ مثال آئی تو کا ماں ایز اٹ از ود ریفرنس ہمیں ڈسکشن کو من لگے منگو سر میں سٹاپ کو یہ چی مسئلہ ہے خر آئیے گو کہ جی نا منی مطالعہ نہ اشتا تھا من سب جگہ جیڑا اما جیڑا منگو سر خدا ہے ناما من تو 2000 تھا نشتگا مطلب من ایسی دیگا مثالیں دیا کہ ہمیں بی ایس او دوران کلا تھا میں کیبنٹ اجلاس اکثر تو روایتی ہمیشہ جی عالمی اور علاقائی سیاسی صورتحال ایک سنگت کون ہے ایجنڈا وہیں ہوتے مشہور ہے گا آؤ آئیے گوشت جی یہ تو خبر نے 20-30 سال ایجنڈا ہے ایشی سر ہمارا ڈسکشن بور ہے منگو پرچا اسی بابا گم کر شما نوات کے ما قسم بوت کا ڈسکشن میں ہوتا منگو سر موضوع شر رہے نے تو ڈسکشن کچھ نہ کریں نو کی چیز ارت کو نہ کریں جو تو گوشت منگو زی بش بوتا صدر مرچی اوباما صدر زی پالیسیز دیگا بوتا گا مرچی پالیسیز دیگا رہا نئے لیوانے رندہ دنیا بدلتا منی تے کرا ڈسکشن نے ادیگا گپے یا انچو کہ میرا مری صاحب اور خیر جان بلوچ صاحبہ چے منجس کو منگو چیئرمین صاحب مرچی ہے بلوچ ایک پولیٹیکل موومنٹ ہے بحیثیت نیشنل پارٹی شما ایشی اگینسٹ رو گئے منی نزدیکا انچو کے غصب بیزنجر منرف بوتا قومی طریقہ چے مرچی شما منرف ہے وتی جن دے گپان چے شما منرف ہے اسی چون منگو پچر ڈاکٹر اللہ نظر صاحب بی ایس او پجارہ چی طرح کا پدا بی ایس او آزاد بنائیں اور پدا فارغ رندہ ہوتا ہوتا اختلافی بنیادہ تی وائس چیئرمین ہوتا تی دڑھا چی طرح زائد کرد بلوچ ذاکر مجید بلوچ بی ایس او پجارہ چی طرح کے مرتب ہوتا سنگت سنا بی ایس او منگلا چی طرح کے سنگتی ہوتا طرح گوڑا نہ لگے کہ مرچی ہے میں بلوچ اڈنے مردم تو نیا یہ ملیٹنسی اگونا با 50% وتی سیلف ایفرٹ سارچے اے انڈرگراؤنڈ وے آف اسٹرگل اچھے موتا کہ سر بوتا کا مرچی آئے اسٹرگل کرنا گا بلے باقی بچے تک 50% اختر مینگلے سنا بلوچے وحید بلوچے ڈاکٹر مالک ڈاکٹر یاسین کہور رازق جالب تقریرانچے سرکلانچے تربیتانچے رائٹنگانچے متاثر نہ بوتا گا نہ چوتا گا اسی راستے انکار مکانہ بھی حقیقت ہمیشہ اشانی ڈیبیٹ ڈسکشن تقریر سرکل پمفلٹس پبلیکیشن مرچی کی انکاری ہیں سچے اشانی تقریرانی بدولت محدینہ مطلب 2013 اس کا بی ایس او مینگلے آئین ہما بوتا کیا بی ایس او آزادی بوتا اما کونسٹیٹیوشن آئین نشان بورتا بڑا فرق چی ہے کہ مرچی تحریک پروگرام میں گندگاؤں سیمینار نے تو کا گندگاؤں بی ایس او 2006 کے اما آئین کونسل چ پاس کو آئی تو کا استد کی بھائی بلوچ آزادی لوٹے باقاعدہ مانت تو بی ایس او محدین کے بنے آیا ہما آئین زو 2013 اس کا مرچی من نزانہ کہ آئین نشان بدل کرتا یا نہ کرتا نو منگندگاؤں جی انکار کرنا کہاں دومی ہمیں بعض چیئرمین جو ٹھیک ہے رائٹ آف سیلف ڈٹرمنیشن کو شگائے پروونشل اٹانومی کو شگائیں ریفارمسٹ پولیٹکس کو شگائیں تو آزادیہ چرچی دا چنکار کرنا گئے بی ایس او اے شہور تو قوما شما دات تگے پدا ایک شما ماضی پسند ہے شما نزانے کہ ہر 10 سال رندہ 5 سال رندہ نیو ورلڈ آرڈر کہتے دنیا پولیٹکس بدل بھی آئی اثر بلوچ سرا بدل کپیتے تو بلوچے پولیٹکس بھی کم و دیمار ہوتے تو ہنگا کونسل بھی زنجوے پولیٹکس مرچی بلوچستان اپلائی کریں ڈاکٹر ہی پولیٹکس اپلائی کریں ترا معلوم ہے نیشنل پارٹی اما کونسلٹیشن ڈاکٹر ہی کیشن فارغ کو ڈاکٹر ہی تقریر تو کا آن ریکارڈ کو شگائے جی شما کو شگائے فکر بیزنجو یہ تو فکر ہے ہی ہے بیزنجو فکر کو چاہے آئیے بیارے منی دے مہر پہ کرنے نو آئی سر ڈیبیٹ ڈسکشن کرنا پتی جاگا تو ٹھیک ہے نو 50 سال 60 سال اور حقیقی گپ نہ جانے پولیٹکس دیما کرے تو یہ سجے ذمہ دارا انکلوڈنگ می ما اگر منرف با طریقہ چینکار کرنا بوت کا بی ایس او آزاد ٹیما عمران تقریرانے وجہ چ تربیت وجہ چ بازی سنگت مرچی ملیٹنسی گونا بلے عمران دا نشتا
ترسے وجہ کمپرومائز پولیٹکس سے خلاف گپائے منے کو شگاہ تو کہ جی ٹھیک ہے تے کو جاؤں وڑے چلو نزورے پروگرام بوتا بلے بی ایس او بھی بی این پی مینگل بھی نیشنل پارٹی بھی تے آئی نے تو کجا مان کی تو ڈائت اسکواڈانی گما منت سنگتی پہ کا پولیٹیکل اتحاد بنائیں آگی تو نہ لکھتا چی بی ایس او اگر من نام بگرا کہ کجام چیئرمین وقت تصویر شیئر کرتا ڈائت اسکواڈی گما ملتا کا چلو منا پولیٹیکلی من کو شگاؤں بشیر زیبے وے آف پولیٹکس سے گما اختلاف بوت کا سنگت سنا ہے چیا نہیں میں مثال کچھ کا نہ کہوں اختلاف بوت کا وہی دین پولیٹکس سے گما اختلاف بوت کا یا اختر مینگل یا مارے کے پولیٹیکل ڈیفرنسز بوت کا نا ڈیبیٹ ڈسکشن بھی من تحریک کے خلاف کا پہ جانا سرزمین کے خلاف کا پہ جانا نیشنل کوسچنا چینج کر پہ کرنا بلوچے جیڑانی وجودہ چینج کر پہ کرنا کمپرومائز پہ کرنا اور وتی کمپرومائزہ مفاہمتا پولیٹکس سے نام بدایا ایوڑ بوت کت نہ کا مثال ہے 2006 کونسل سیشن سنگل بی ایس او ڈرافٹ آچی بنت آیا امداد بلوچ امان بلوچ آصف بلوچ انکلوڈنگ وتی کیبنٹ بشیر زیب تو گون نہیں ہے نا تو جونیئر یا ایشان بنائے ہمیں ڈرافٹ سنگل بی ایس او آئین وجود بنے آئین تو کا کیا پروگرام اے ایکس کیڈر ادا سینئر ہے آئی بتانا چھے آئی وجود آچے ملیٹنسی درات آئی وجود آچے آرمی سٹرگل درات ڈرافٹ تو بوان آئی تو کا بالکل آزادی اور ملیٹنسی ماں ٹھیک ہے کمبر چاکر علاش درات سنگت سنا علاش درات زائد کرد بلوچ مسنگ بوگ درات ہما پروگرام میں بدولت نا ذاکر مجید ہما پروگرام میں بدولت مرچیز کا سیلانی تو کا بندے ٹرش سیلانی تو کا چکا کی تی اجتماعی قبر لاش یہ سو کے بین جنک بوت آزاد ہمیں وجہ چی بو نا جی تو یہ پروگرام ہمیں سینئر اندات نا مرچی چوں مڑا کو شکان کہ جی یہ پروگرام نبوتا اور ماں ذمہ دار نیا اور انکار کرنا گا تحریک آچے اور قومی تحریک آنی تو کا مومنٹ آنی تو کا ودی پیسیج آف ٹائم تبدیلی کہتے مثال منی نزدیکا نئے اسی طرح من ڈیبیٹ ڈسکشن تیار ہوں 9/11 واقعہ بو امریکہ نیٹو فورسز آنی شکلا افغانستانی سرا ارش کو آئی امپیکٹ بلوچ سرا کب تو نیشنل ریزسٹنس پاد میات کے نے تو گھارتے انٹرنیشنل نیو ورلڈ آرڈر یا سرتا یا کہ انجو کولڈ وار اچھے پیش سرا سب ایسٹ ویسٹ بوتا ادا صورتحال تبدیل بو آٹے میں کولڈ وار شروع بو آئی اثر تی سرزمین سرا کب تا تو تی ریزسٹنس نیشنل ریزسٹنس شروع بو تو انٹرنیشنل پولیٹکس سے حصہ ہے اگر تو پولیٹکس نہ جانے پولیٹکس نہ سمجھے تجزیہ غلط ہے بلوچ تجن ما جا بلوچ اما کے زانتکار مردما ہما چیزاں سمجھا وقت مطابق فیصلہ کرنا آ چیزاں ترا سمجھے گی آیا ہمیں بھی یہ سوئی ایکس کیڈر یا یہ پارٹیزاں نواب برسی نوروزے ایشان برسی نہ منائیں تا سیلیبریٹ نہ کرتا او 15 جولائی یوم شہدا بو تو سفر خانی نہ کرتا فدائی نہ کرتا تو اے مردم کجا پروگرام میں منو کر بوتا گا پرچہ شہید کرنے بوتا گیا شہید کو تا ہمیں بھی ایسو ایون اسلم گچکی بھی شہید اسلم گچکی بعض عظیم انسانی بوتا ٹھیک ہے بی ایس او آئی برسی منائن تا سچی بی ایس او منائن تا فدا شہید منائن تا حمید شہید منائن تا سفر خان شہید منائن تا شہید علی محمد مینگل منائن تا نواب نوروز اور شودائے کلاتے منائن تا اے بابا پارلیمنٹ شہید بوتا گا اے چے کجا پروگرام میں شہید بوتا گا پروگرام میں سیلیبریٹ کرنے کے مطلب آہنی پروگرام منک نو پٹگان جی ورناوانی دگلے پروگرام چے بوتا ایجوکیشنل چے بوتا اور بی ایس او چے بوتا محدین چے بوتا پجارے چے بوتا مینگل چے بوتا اللہ نظرے میراب اور نادر قدوس گوما چے ڈیبیٹ ڈسکشن بوتا کہ اختلاف بوت تنظیم پرشت اور اللہ نظرے گوما ایک گروپ پہ پورا درات یا بی ایس او مینگلے بعض یہاں چے سنگتاں سفیر بلوچ یا دیگا ایکس وائی زیڈ ہر جگہ کے ہستا قوم میں خاطرہ کنٹریبیوٹ کرنا گا کیا نشانی تربیت کو کیا نشانے پروگرام دا اے تو اسٹوڈنٹ تھا نوجوان تھا بی این پی مینگل ذمہ دار نہیں ایک کیڈر ٹرانسفر نہ کرتے پروگرام نشانی سر رازق بکٹی یہ گوشا گا رازق بکٹی ترتر ہے ملیٹنسی گون نہ بوتا خیر ملیٹنسی گون بوتا
ठीक है. इस अमीर अब्दुल नबी मंगुलजी बीएसओ चेयरमैन बुता डॉक्टर ही कोवाश होता तर अगर मालूम है या मालूम नहीं इसाची मिलिटन्सी गोन बुता का तो मर्ची चोंग शगा कि जी तहरीक वजूद ने और मिलिटेंसी एशानी खातिरा नो की चीजें हाँ एशाना तुर्स या दर्द तकलीफ ऐसे कि मिलिटेंसी फेज वाइज नो के फेज तो का दाखिल को गुरिल्ला वारफेयर टैक्टिस से तो का मर्ची तई मिलिटेंसी हमा आता स्टेज सर होता कि जी ए डिसोन का नगा डिसोन पिका बिल्कुल ठीक है मुनाफिकत मका डबल स्टैंडर्ड मेयार बेया یک डिबेट का دیگه چیزی در میان انگتا بودتگان چون که تو پیسر گپا थे कि इंटरनेशनल हालात की बूतगन तो उदा अफगानिस्तान मिसाल दा नेटो है बले छूना में चाह रहा ये शुरू आगा अब्दुल करीम खाना तो चाह रहे पर या कि 52 चाह रहे या 62 के दौरान हर जंग की बूता गुरु शक्ल बूता या कि सरदारी या कबायली शक्ल बूता पाकिस्तान के खिलाफ है आज़ादी बाबत वक्फा सर बूता पदा हफ्ता देख हफ्ता देख के कंचेन देखिए कि एदा कमो बूस्टअप बू मखलूक जलावतनी बू द आज़ादी गप जनक बू सरदरा तौला नेम आज़ादी स्लोगन देख बू आज़ादी अखबार देख बू पदा इशी अच्छी बाद ये हंचें बलाई खामोशी बू कि सज्जाएँ बलोच पाकिस्तानी बूता यानी 14 अगस्त 20 से ईशा दरमियान बूता यूनिवर्सिटी नहीं था मतलब कॉलेज नहीं था पदा गुड़ा ये 96 के इश जद शुरू बू 2000 देमात नी गुड़ा हर एक के बलोच जोड़बू तो दिमाग था हालांकि ई गैप जी के दरमियान हफ्ता देगा तौर तक 2000 रहेगा ई गैपा पूरे बाद चीज़ न सिर्फ तरह जहना बदल करता मतलब कौमी हवाले मतलब कल्चरली हवाले ती मॉरलिटीज़ हवाले बाद चीज़ हमें दौराना शो गारबू बलोच है शमसा अर्जिशे एक तो ऐसे के मन दलील गोमा हमा चीज की आई सरा मनी प्रोटोकॉल असते मन न मन कि बलोचे कोई तहरीक और मिलिटेंसी ट्राइबल बूता ए आई सरा एक बिले में एक कॉलोनियल इल्जाम है आगा अब्दुल करीम है एक तो ऐसे रियासत सरबराह बिरास बूता शाही फैमिली आचे खान फैमिली आचे यानी बादशाह फैमिली आचे ताल्लुक बूता है गवर्नर बूता मकुरान वादत बूता रियासत कलाते ठीक है मुजाफा गोशे अमे वडेला के बूता यके दोम येशे आई मूवमेंट तो का हाँ ट्राइब में सोसाइटी हिस्सा हस्ते दुनिया हर दमगा ट्राइब्स बूता विद द पैसेज ऑफ टाइम अल्टरनेट आत का तरक्की हम रफ्तार बूता तरक्की रफ्तार तय करते का नो मॉडर्न बूता का तो ट्राइबलिज्म में सोसाइटी हिस्सा है अगर आ ट्राइबल मूवमेंट बूता आई एच मन आइडियोलॉजिया नेशनल क्वेश्चन असल चीजा न कशगा ये ट्राइबल बूता न बूता ट्राइब्स बलोच ने ये बलोच न बूता का बलोच ट्राइब ने सन न बूता का इस मूवमेंट पर चर्चित करता डिबेट डिस्कशन तो आ चीज सर ना अभी मूवमेंट कौमी बूता तरीका का ट्रैवल के पैदा पार्टी न बूता का ऑर्गेनाइजेशन पॉलिटिकल पार्टी शिकला ना पार्टी गोल बूता हमेशा सर पैदा को हाँ हमेशा सर पैदा पार्टी गोल बूता पार्टिया तो दो कदाता ना पार्टिया दो कदाता दो कई बुनियाद दाता अवल हर कबीले मर्दुम बूतगा कबीला हा ची कौम बनी चलो जी ठीक है एक मौलाना साहिबानी आलिमानी नाम के आ तो ट्राइब सरा बिलीव ही न करना आगोन बूतगा कादिर बख्श निजामानी मोहम्मद हुसैन अंका वड़े बाजे मर्दुम मोहम्मद हुसैन एच ट्राइब है नए ईराना चियात का पंजगुरा चियात का मच्चा ट्राइबलिज्म में सरा बिलीव न बूता मिलिटेंसी अगोन बूता कादिर बख्श निजामानी सिंधे बलोची बूता आगोने तो गुड़ा ए ट्राइबल बुनियादा तो न बूना प्योर नेशनलिज्म में बुनियादा बू फर्दर कादिर बख्श निजामानी ये जिंदे आप बीतीये मुताबिका आ पब्लिश प्रिंटेड है अन्नु ये नहीं आठ माह आई जिंदगी अच्छा बूता यकीनन आई जिंदगी लिखता की किताब है ठीक है बलोच सियासी मुकदमा नामा आई लिखता आगो शगाएं कि जी तलात स्टेट नेशनल पार्टिया मारा आगा अब्दुल करीम अगुस्ता शुमा बरोए कोआ शुमा बरोए मिलिटेंसी पे कने मा शुमारा इकोनॉमिकली पॉलिटिकली रिसोर्सेस आणि बुनियादा सपोर्ट करना कलात स्टेट नेशनल पार्टी लीडरशिप का गोश्ता लेकिन वादे की मात तैयार बूतगा अवली दोका मारा कौंस बस बीजिंजव साहिबा दाता आगा अब्दुल करीम ना ला शुता कौंस बस बीजिंजव साहिबा को मिलता कि मीर साहब शुमा गोश्त तई पार्टी ये फैसले मातुनु रवगा संगत तैयार हुजाह तो गोश्त के तरा ह्यूमन रिसोर्स दया तरा असला दया तरा जर दया कौंस बस बीजिंजवा एट द 11th आवर बिल्कुल लास्ट में इनकार करता कि जी मन
न्याय मन गो नबा मनी संगत कलातिस्ट नेशनल पार्टी ये तरह गो नबा लेकिन वर्कर्स होता गा ये नहीं कि वर्कर्स नश होता गा avançış हाँ kendi istam. क्यादत नश होता क्यादत धोखा दाता पर जरदा न दाता ह्यूमन रिसोर्स न दाता सपोर्ट भी पॉलिटिकली न करता तो कलातिस्ट नेशनल पार्टी ये गोशका ये होता गा उदा अफगानिस्तान होता गा हेलमंदा होता गा पदायशान धोखा के दात हुड़ा इनु अचानक परेशान होता तो यक तो कि जिस का वक्त और हालत मुताबिक मर्ची हफ्ता दो 5 साल रंदा तो ये कंपेयर करने डिबेट करने डिस्कशन करने और आइडियल सिचुएशन शिकार बे दिग चीज है वक्त गुमा हालत मुताबिक चीज जरूर तब्दील हुआ मिसाल मर्ची बलोच मिलिटेंसी और आई का फिदाई नानी इजाफा बूता या शपा जंग कनक चूंकि नव खरबश मरी ये मिसाल है ना कि जी कोलू ये कि मरी गोशो में शपा जंग कना भले तछा ना रहोगा अंग्रेजन पादानी आवाज उसको था पदाइशन सजेना जता शहीद को था ना मर्ची शपा जंग कनक जाना नाइट विजन जाना फिदाई नाथ का भूतका तिरत्तरे बाजे बागियानी खातिरा ए नोके एक तरीके कारी भी नोके टेक्ट से भी भूतका मिलिटेंसी गोना भले आहानी वे में गुमाना भी नहीं बीते भले मर्ची हस्ते प्रैक्टिकली गिंदगा मैं वती वे में गुमाना न बूता मा पॉलिटिकली बिल्कुल शाक बूत गए चीज अरबिस्तगा भले आप इदारा जाती बुनियादा बुआ गए इदारा कना गए पॉलिटिकली कना गए बयानिया है गुमा कना गए डिबेट डिस्कशन तो कार गए मच जालबुलों रहोगे जनिक को रहोगे कि कैसे ता पेशी एक ज़माने होते कि जालबुल जनी आदम सारी सही न होते कि बलोच मसले चाहिए बलूचिस्तान जिंदे वजूद चाहिए यार अंच दूर दश्त बोले मर्ची तई मिलिटेंसी तो हमें जालबुल रह गए गो इंसान या के वाजा अकले असते ना ऐसा जे सेंसेस कार कना गोश चम दप आई चागिरदे थोका आई सरजमीन सरा अमल की भी जंगी भी वारजोने भी कब्जा भी गुलामी भी नेक्रोपॉलिटिक्स भी शॉर्ट टर्म मिसिंग पर्सन्स बा लॉन्ग टर्म मिसिंग पर्सन्स बा अच्छा ते वसाइलानी दुजी भी ते कल्चरल लिंग्विस्टिक हिस्टोरिकल जेनोसाइड भी ते आ असर दौरदा कौमानी सरा राजानी सरा और बाशऊर कौम जेंडर डिस्क्रिमिनेट न करना पदा मर्देन जने के फर्क खत्म भी है पॉलिटिकली यकजा कहा मतलब टैगोर कुछ गए मना सब कॉन्टिनेंट पॉलिटिकल मूवमेंट ज्यादा बंगाले कहता मुतासर कुर्ता और मर्ची के मन अगर टैगोर हो तो ए वजह ची मन टैगोर हो तो बलोचिस्तान तो का मन पेशरा अर्ज को सद किस्म कैद साली तो एक कैद साली मर्देन के फीमेल चे सजेना नहीं सरा वती असरा दौर दे और ये पॉलिटिकल प्रोसेस है नुमा पॉलिटिकल प्रोसेस अच्छे परेशान चूंकि माई चीजें अंचु मगोश के डायरेक्ट कैसे रब्त नहीं अंचु के सोशल मीडिया है मुख्तलिफ मीडिया है मीन जानी बुनियादा मन चीज़ाना गिनता कहाँ एज अ ऑब्जर्वर मानू परेशानी है शिकारा खौफ है शिकारा वती खौफा डिप्लोमेसी नाम दया पॉलिसी नाम दया स्ट्रेटजी नाम दया इसे पर सिर्फ खौफ बेहमानी है तो जने आदमाना एक पॉलिटिकल मूवमेंट इससे बुगी है एक खातिरा मास ग्वार या जन आई अकसे मां से कसे ग्वारे कसे जने के आई मर्द मिसेंगे आई बिरास मिसेंगे आई पिस मिसेंगे या एक्स्ट्रा जुडिशियल किलिंगे शिकार होता या इज्तिमाई कब्रानी शिकार होता ए शी असर चोन आई सरा न कपा आई चीजा न चोन नजा आई शी चोन महसूस न का ए अमल वता ये पॉलिटिकल का ए अमल वता ये तेरी केस से जोड़ का ए अमल वता ये मुतासिर का आई गुमा जुल्म बू ए ज्यादती बू ए कलेक्टिव पनिशमेंट या शिकार बू तो आचो तेरी केस नबी नु केस बू नु इदा मालन को चेस्ट कनगा हम आहाना 24-25 साले रंदा अवल तो कसे वेमो गुमाना रियासते या बाजी बलूचानी वेमो गुमाना निस्ता कि मौजूदा तहरीक आर्म स्ट्रगल एक चली एक कंटिन्यू भी और वतरा बर्जादारी नु की बर्जादाश्त वती वजूदा नु रियासते बाजे फेडरेशनिस्टानी आसाबा शिकारे आहना नफ्सियाती कुर्ता परेशान कुर्ता मनी मतलब से मन वक्त पैसियते आम स्टूडेंट आटे में बुत्त गो मन समझता हरकत शर्रे तकरीर के बस इंकलाबी हमेशा लीडर हमेशा और अमल हमेशा अंगा अंचुशे मर्ची हमें सरपदी बाहो अमल बाकायदा ना अमल क्या माचारे स्टेज वाला जी भी स्टेज आता मर्ची भी स्टेज aha
زی بھی پریس کلبا ہتا مرچی بھی پریس کلبا زی بھی تقریر کو مرچی بھی تقریر کو تو قوم تو ظاہر گڑا اشانہ یلا دا نا گڑا تحریک تو وتی رہا گیشوی نہیں اور دے مارو اینے کہ اپنی چیزیں مثالے انو ہمیں ملیٹنسی سرا ایک ڈیبیٹ ڈسکشن شروع بور لاتے آرٹیکل مردمان لکھ کے خبر نے چیچے عجیب غریب حرکت کو من وقت پرسنلی انٹرنیشنل بعض ریسرچ ایشی سرا کشے رائٹنگ است شو امریکہ نشتگے منی معلومات مطابق امریکہ اور اسرائیل تو کا سینکڑوں چوشے ادارہ بنے تگا کروڑوں ڈالر ہانی بجٹ جے ہمیں فدائی نیانی سرا ریسرچ کنگا ہاں آئی کانشیسنس سرا تھنکنگ سرا فلسفی سرا اور گوشگاں کے پولیٹیکل یا کمل ہیں اچھا پدا ایجا تشن جنک جی طالبان وڑا فلانا ریاست بھی گوشی اور بعضی میں مردم کے کالونیل ذہنیت ہے نا غلامی ذہنیت آبی متاثر با آگوشی یک توشی کہ پولیٹیکل ہیں دو میش ہے مذہبی بھی بوت کت کا اور نیشنلسٹ بھی بوت کت کا مذہبی بنیادہ بھی کس امپریس بوت کت کا اور نیشنلزم میں بنیادی بھی بوت کت کا اسی طرح رائٹنگز استا ڈیبیٹ ڈسکشن استے ادارہ باقاعدہ بنی تک پولیٹیکل تھنک ٹانکس بھی استا پدا ریفرنس دیا کہ جی اولی ایشیا ڈیبیٹ اور ڈسکشن تو کا تھیوری تو کا باقاعدہ ڈرخائمہ آتا گشتا کہ جی ایک انٹلیکچوئل گوشی ایشیا ایک انچے انٹلیکچوئل ذہنے داروں کے مرتبے کے آئی سوسائٹی تو کا جیڑا بھی ملیٹنسی بھی آرمی سٹرگل بھی نیشنل سٹرگل بھی آگڑا پنچ قدم دے مارو آگوش گئے کہ جی تو انگت تیر چلانے گئے توفق چلانے گئے تو کوہنی سرائے تو کچھ میں گوریلا ہٹ اینڈ رن کنا بھلے نا من ایک قدم دے مارو اے ہمارے ڈرخائے میں تیوری ایشی سرا پدا کہ سارترے ایگزسٹنلزم کے استے آ تیوری ایشی سرا استے کہ کجام قسم مردم سوسائڈ کنا فدائین بنائنا اور اے بھی ڈیبیٹ ڈسکشن آہان بنیادی طور پہ ایز اے پولیٹیکل فلسفیکل تیوری دا تھا ایک تحریک ہے ایک نیشنل اسٹرگل ہے ایک آرم اسٹرگل ہے آ وطرہ بھرجا داری لانگ لاسٹنگ بھی ہیں چونکہ مرچی موجودہ بلوچ ریزسٹنس سے 2000 چی شروع ہوئے 2024 اس کا من 2071 کو شگاؤں 2006 شروع کرنا گا نو کہ باقاعدہ ریکارڈ آنو استے کہ 2000 شروع بوتا باجی عمل مطلب کلاتا ہوا کیا بوتا خزدارا ہوا کیا بوتا تی کوئٹہ تو کا واقعات بازی بوتا گا 96 سے چونا من جوست کرتا مومنٹ جنت کے تنظیمن جوڑ بوتا 96 سے جوڑ بوتا یہ فیضا باب سرور مطلب زہری ہے ریکارڈ تو کا یا شہیدانی تو او مزانا ان سنگت بوتا جی 2000 بوتا بھلے 8واں مرتبہ نہ جاتا شہید ریاست بوتا ابتین بوتا بازی بوتا کا کلاتے 2002 گی مردمان نہ جانتا بھلے تحریک وتی جاگہ بوتا کنیکٹڈ مردمان جانتا تو ڈیوڈ گلیلو وط گوشی کہ جی تحریک لانگ لاسٹنگ بھی فیضانی تو کا وزی تے منی نزدیکا من ڈرخائم مثال کے وانتا تے ڈیوڈ گلیلو من وانتا رابرٹ جی ورسنگ وانتا ادا تو بچار بی ایل ایف ہے مرچی بھی پیرنس روڈ ایم کہ میں بلوچی ٹیپیکل چوٹانی تو کہاں بلوچی چادرانی تو کہاں دمک پستگاں شلوار کمی سے تو کہاں کاروائی کنگاں آگوشی بھی اے وقت پولیٹیکل فیز ہے ایشی بھی مانی ہے استے گوریلا ایکسپرٹ سی زانا کہ اے تنظیم اے ڈریس ہے تو کا پرچائیں یا ایک تنظیم ہے مرچی فل ڈریس ہے تو کا ہے آرمی ڈریس ہے تو کا ہے ایشی بھی ایک میننگ ہے استے کہ اے ملیٹنٹ گروپ اے تنظیم پرچا یونیفارم ہے تو کا ہے ایک اسٹیپ نا ششمی فیز تو کا ہے دے ماشوتا آ دنیا ہا جیسچر دے گئے میسج کنوے کرنے گئے کہ منی تو کا کیپسٹی آت کا گومن اگر منی سرزمین گومات کائے ڈیبیٹ کرنے ڈسکشن کرنے نیگوسیشن کرنے مین اسٹیک ہولڈر ایز اے سن آف سوائل منا گومن من نے ڈیبیٹ ڈسکشن کرنے ویل اینڈ گڈ اگر کرت نہ کرنے تو منی چیزا نہ مننا اور نمن کیپسٹی دار ہاں چونکہ کس مچے گپا جا کس پنجپوری گپا جا کس نوشکی گپا جا گوریلا وارفیئر تو کا سجے تیز ڈسکرائب ہاں اور ڈرخا میں تیوری مطابق تی ایون مارٹن ایکس مین تیوری مطابق اور ڈیوڈ گلیلی تیوری مطابق کہ ایک تحریک لانگ لاسٹنگ بھی آ فیزز غیر محسوسانہ اندازہ دو اسٹیک ہولڈرز آنا ہم قابض ہیں آزاں کے تحریک کجام فیزے تو کا داخل ہے اما کے عمل حصہ بو کی تنظیم مردم پارٹی لیڈر ہے آزاں کہ وتی کیپسٹی کیپیبلٹی ریسورسز آنے مطابق منو کجام فیزے تو کا داخلہ ہما حساب وتی تو کا چینج کاری پورا
फीमेल भी गौन बा, जनी आदम भी गौन बा, सुसाइड भी आई तो का पैदा भी, और एक प्योरली पॉलिटिकल अमल है, प्योरली पॉलिटिकल अमल है। और डरखाइमा पूरा त्यूरी सरा दाता, और फिर ऐसा किस्म दाता ये उसी के मा टॉप किस्म है, प्रायोरिटी बेस्ड किस्म है, सहमी किस्म है, आ पॉलिटिकल है। कस पिच इश्क वजह चे का, कस दिग्ग वजह चे का, कस मायूस भी का, कस सेंसिटिव भी का, भले ए उसी सेंसिटिव नया ए प्योरली पॉलिटिकल बुनियादा कनगा बच्चे वुमेन आणि सरा जनियादा मनी सरा सवाल चिस्त कनक ए सज्जे मर्दों मर्देन की पॉलिटिकल मूवमेंट गोम इश्ताना फैमिली ने मातु पितने जन ने फीलिंग इसने अंदर नष्टगा ना मला मैं अर्ज करना तो क्या खत ईशानी वती मर्देनानी पॉलिटिकल अमल गोमा गोन बुगाचे चो मुतासिर न पा आओ इंसान तो अस्ताना तो मुतासिर भी बा, सिक्का भी, इम्प्रेस भी बा, कौन बा। अच्छा हमें बीएसओ लैला खालिद मिसाल वत मारा दाता समीना रानी तो का डिबेट डिस्कशन रानी तो का मर्ची सवाल चिस्ता तो लैला खालिद चे या आओ रजिया सुल्तान है मारा ईशान वत मिसाल दाता लिखित आर्टिकल बीएसओ किताबानी तो का लैला खालिद सर आर्टिकल मौजूद सगारे तो का जमीला मगरबी बलूचिस्तान शाम मसाल लैला खालिद कादी शेरानी चे लिखता मर्ची वती चीजें सर पर चलन को चिस्तन हाँ मनगोश्त की पॉलिटिकल इख्तिलाफ एर पे का पॉलिटिकल भी डिबेट पे का डिस्कशन पे का सवाल पे का ए बुनियाद पे का की वजह तो एदा ए अमल का नगाहे ए अमल तेरी की खातिर नुकसानदेह है। अंचो की सूरत खान साहिबा पॉलिटिकल क्रिटिसिज्म कुर्ता के तहरीक तो का शतरी भी आ रहे बेहतरी भी आ रहे इंप्रूवमेंट भी आ रहे जी जी मन ये चीजें को शगा तो सर मुंशी प्रेमचंद सर कसाने एक मन लास्ट अर्जे का ना मुंशी प्रेमचंद एक अफसाने हस्ते कि कुछ ब्रिटिश यक यक का सब कॉन्टिनेंट मुगलाना कब्जा कनगा भले अनिश्तगत शतरंज कनगा था कि जी यक ले भी अन्नु दूर है दिगले भी अंग दुश्मन दूर है सैमी ले भी दुश्मन दूर है दुश्मन आत कहानी किसिस का सरबूत भले शतरंज सरा गप्पा था तो चो भी कि मा शतरंज सरा गप्पा दुश्मन में किसे तो का तो सरबूता लंकु का मगीते तो का मिसाल बेचारे खैर गप्पास बा कि तो गस्तगी मतलब गुश्त के इंग्लिस्तान बेचारे और गस्तगी हिंदुस्तान बेचारे आ दौरान इंग्लिस्तान अंची इंग्लिस्तानी होता है कि आरा दुनिया नक्शे तक सब मान न करता हूँ आ सिर्फ हम दरिया दुजानी बड़ी जा गई बूता अमा एलिजाबेथ अव्वल के इस हुक्मरान बूता गुड़ बहादुर शाह जफर इस दौरान गोल्डन एज ही बूता भले ईशान निश्ता वो बिस बिस त्रोशा कपूदर मेड़न था मुशायरा करता और आप बदलबू के बादशाह बूता हमा के दुनिया था दो मुल्क का नक्शा दुनिया नक्शे तीन नाम नहीं इसता भले तो आई उतर अपडेट करना चीज़ बहुत दिन तक बीस तो दो मुल्क का निसरा कब्जा को और हमा के ईस्ट इंडियन कंपनी विषय ये अमीशी के तो गो 6,000 मर्दम के थी मतलब सजी इंडिया है 22 करोड़ आवाम सर कब्जा का दो 2 करोड़ हाँ नेहरू अभी ये तो का किस्सा माँ नेहरू बायोग्राफी तो का आ ये लिखता कि बहादुर शाह जफर और मुगलानी नाकामी वजह बुता कि प्रिंटिंग प्रेस चे इनकार पॉलिटिकल डिबेट डिस्कशन चे इनकार पॉलिटिकल इंस्टीट्यूशनाइज नकनक मजहब और शायरी यानी बेहमल बुवक वक्त हालत मुताबिक बीबी तो ठीक है सरजमीन मुताबिक बीबी ठीक है अंजुमन अर्ज को तई सरजमीन होन रे जगह तो लैला है जुल्फानी बारे गप जने वो ए डिबेट डिस्कशन है ने कौम कारे है ने यांचना मार्चना मनी देमा मौजूदा एक जिंदगी बलोच इंटेलेक्चुअल गोश की तो गोशगा कि मनी सद किताब मनी किताबन बोन तई किताब ना मनी खारे के नहीं तई कौमे बारे आने तई सरजमीन बारे आने जुल्फानी बारे हां शैमुरी दे बारे हानी ए बारे हां सस्ती पुंडू दे बारे हां ये तई सरजमीन कारे किताब ने बड़ा फायदा चेबू या अंचो के एक में डिस्कशन में के पार्लियामानी पार्टी यानी विफाक परस्त या जी अदम तशद्दुद जी पुरमन या फिलाना या ईशानी बेईमानी या पिचार कुछ जी मा पुरमन जदोजहद करना ये ना कुछ अजीब पॉलिटिक्स वक्त खुशी के एक ओपन पॉलिटिक्स से आमेशे के तो कुछ पॉलिटिकल मीना इस्तेमाल करने शटर डाउन करने पहिया जाम करने हड़ताल करने पार्लियामेंटर है तो मी अंडरग्राउंड पॉलिटिक्स हमारे में स्टार्ट भी तो खुशी के एजा वती एजेंडा हा अप्लाई कुछ न करना और गेंद कुछ न करना वती हमारे डिमांड्स आना नो अंडरग्राउंड पॉलिटिक्स आ रहे या मन सब कॉन्टिन्यूटी मिसाल आते हैं दुनिया हर जगह पिछा अंग्रेज वजह दुसद बुतगा आहन 20 करोड़ाची गेश आबादी ये गुलाम बनाए तो वती जिंदे मर्दमानी दस्तांची सिपाही आई एल्प करके बुतगा
لوکل مردم بودتا کا نا چاہے بکال بودتا کا چاہے مسلمان بودتا کا بتی مردمانا غلام بنانا کہ مشینری ایسا لوکل پاپولیشن بودتا انگریز تو لنکو کس طرح ایسا خود کو مرچی بھی اگر تو پچارے ادھا ڈیتھ اسکواڈ منشیات فروش پارلیمانی ہمیں جی سوکالے جی ما پورمانا ما دانشورا ما فلانا منی نزدیکا دانشور اور قوم پرست ہمائے کہ وتی سرزمینہ بزاں وتی سرزمین درد و تکلیفہ بزاں چاہے کرا ڈگری ہستے یا ڈگری نہیں مردینے یا جنینے وتی کنٹمپرری سچویشن نزاں چاہے شوانے کی کوئی سران تو کا نشتہ بھلے سرزمین بارے سرپتی داری پولیٹیکل وتی نیشنلسٹر گلے بارے سرپتی داری وتی غلامی بارے سرپتی داری دانشوری اے نے کہ جی ہر جگہ مفادات حضور اور ریاست اما کاؤنٹر انسرجنسی یہ کہ گروپس استا آہانی تو اس تے میں پتہ مصیبت تھی گپ کاٹ کو ایک شعری ونچے استے کہ مثال دنت مصر عاشقانی بلے بی بگرو گران ازان ازانتے منو لیننی مثال دیں ارسطو مثال دیں فلانی مثال دیں بلے ماں وتی نزانی مطلب ماں وتی ہیرو ازان نزانی پچھے یکی وشی کہ میں کورسان تے نبوتا منی جو پاکستانی کے چیز کورسے میں سر ایر کرنے بوتا بلے من اتاشاد نزانہ ان کا نزانہ گلخانہ نزانہ ماں مطلب چیخوفی مثال دیں کرشن چندری مثال دیں فلانی دیں بل وطیہ نزانہ گاؤں میں ایک بلائیں جیرے استے بلوچن تا یہ سو ہے امیر خور رازی کا چھ بگر مرچیز کا مارک سے لیننے اینگل سے اسٹالنے ٹراٹسکی ڈسکشن ایشان آرت نا تو وہ ساری ابھی جست کو تو لیننا چے کرتا بالشک پارٹی چے کرتا اور ریڈ گارڈ چے بوتا اور ٹراٹسکی استے ملیٹنٹ آرگنیشن سربراہ ہوتا نا کپا بھی بیجا ماہو ریڈ گارڈ ہی ادا بوتا گا آئیے ملیٹنسی کرتا نا ماہو وہ آگپا بھی تو بیجا نا کمیونسٹ پارٹی آف چائنا آئے تو کا منا میں ارز کو کہ ادا چونکہ قومی پارٹی بوتا قومی لیڈر بوتا سچویشن دیگا بوتا انچو کہ یو ایس ایس آر دیگا بوتا بھلے بالشوک پارٹی اور ٹاٹسکی کے ریڈ گارڈ بنائیں تا اسٹوڈنٹانی ملیٹنٹ آرگنیشن بنائیں تا سربراہ بوتا اور انچو کہ ماہ ہوا ملیٹنٹ سی ہی کو تھا اے پروگرام اے ڈیبیٹ ڈسکشن اے کتاب تو شما ادار تے اے نصیحت تو شما ادار تے منت وارن تے لک منت لک